منهنجو نالو آ هيت واڌواڻي، مان هڪ ۾ پڙهندي آهيان. اڄ مان توهان کي ٻڌائيندس هڪ سياڻي سنڌي ڇوڪري جي ڳالهه. ڇوڪر ننڍڙو، ڇوڪر ننڍڙو، نڪتو گهر کان تڪڙو تڪڙو، نڪتو گهر کان تڪڙو تڪڙو. هٿ سندس ۾ ڇٽي پياري، سر تي ٽوپي ڪاري ڪاري، سر تي ٽوپي ڪاري ڪاري. گهمندو آيو، گهمندو آيو، ندي ڪناري گهمندو آيو. اتي ڏٺئي واڪو هڪڙو، اڙي ري واڪو، اتي ڏٺئي واڪو هڪڙو، سندس پٺيان تي آيو تڪڙو. بجلي وانگر ڇوڪر ڊوڙيو، اتي ڏٺئي سينهن هڪڙو، سينهن ٽپي پيو وڃ پر ڇو سينهن ٽپي پيو وڃي واڪو جي واڪ ۾ سو پيو. پر ڇوڪر چالاڪي ڪئي، پر ڇوڪر چالاڪي ڪئي، هڪدم ليٽي پيو ڌرتيء تي، مٿان ڪيائين يوگ ڇڄ جي، سينهن ٽپي پيو وڃي واڪو جي واڪ ۾ سو پيو. سينهن ٽپي پيو وڃي واڪو جي واڪ ۾ سو پيو. ٻڏندو هڪ ڇوڪر جلدي، ٻڏندو هڪ ڇوڪر جلدي. اري ري منهنجي ڇٽي منهنجي ٽوپي، پيري وقت وڃايو، پيري وقت وڃايو. گردي ڊوڙيو تڪڙو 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 ڇوڪر.